مشاهدي قناة باستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. المؤثرة والممثلة ملاك جريو تصنع الحدث بظهورها ب style جديد. متابعو ملاك لاحظوا الشبه الكبير بينها وبين الممثلة التركية إلتشين سانجو. حاسه روحي نشبه لواحد التركية، واحد الفنانة تركيه واقيلا يظهر لي نشبه لها. او كيفاه او تجي ما تخرجكش تركيه، تخرجي ماشي غير تركيه، تخرجي روسية. واو واو، خرجتني روسية. 5 و5، 5 و5 على عمري. نحبك نموت عليك وربي يجازيك ان شاء الله. ورواح وقلت لكم رواح ومرحبا بكم عندها، تخرجكم بوبيات. الله الله عدياني، ارواحوا نتوما ثاني normal. في الحق راني عاجبه روحي، هاني بزاف بزاف شابه. 5 و5، 5 و5 يا ملكه. شوفوا البنات، شوفوا les extensions تاعهم كيفاش خرجتهم لي على حساب شعري، كيف كيف خرجتهم السوسوة. ومني لكم أحلى سلام لأحلى متابعين في العالم. اشتركوا في القناة، فعلوا الجرس وانتظروا كل جديد على قناتكم باستارز.